دو رنگت درست يت حسيدية. عبد الله كور مسعودي خود جرازيبت ادبجت پیغمبری صلاف لبن گوت حسیدی چنابت یا دو مروفات نبت. ظلامکی خود مالک دایه و جاوی ات حقیه دا خرجت کت و ظلامکی خود زانین قرآن یا دایه و جاو حکمی پیت کت و نیشا خلکی ات داد.